بالکل چھ غلام احمد وار صاحب غلام احمد وار صاحب چھ یوت شکر گزار پور بستی سوری اش سری بستی سم سرپنچ پٹ وارڈ ممبر پٹ مسجد کمیٹی پٹ سوری گام ایم سن چھ مشکور کہ ایم دس ا یاد ایم کر وقف قریب زمین 14 کنوہ ملر کر اس ایم خاطر وقف اور یمن کنوہن ملرن مز اس ونکنس روان دوا پکنو یہ سکیم اور ایم کور اس مطلب پرت سات ملازم آو یور تس چائے کپن دس پرت کا چیز کیا ایمس اس پتہ اش ترسان تریش داد یت پور گامس پتہ اش ترسان تریش داد پتمن ین پٹ اس شریف دین شارق صاحب یت ایم ایل اے اس تس تہ کر اس مانگ اس دس تریش پنن پانچن ورین مز دتن نہ کی ایم پتہ آو اس انجینئر صاحب دہن ورین اس کر اس مانگ تریش دس اس اس ترسان تریش داد دہن ورین مز دت اس تن ڈپاٹمنٹ مز یا ایڈمنسٹریشن مز کسٹ دیوان سارے کھت زیادہ اش اش گڈ کر گڈ چھ اش ایم کریڈٹ دیوا پنی برادری کیا چھ برادری تول یت قدم ایم پچ اش دیوا یہ کریڈٹ کہ اش تول نیمی 14 ایف سی مز یم پنن پونس یم کر اش اس وقف یہ اش بالکل پچایت سے دیوا اس کریڈٹ یم اس یم 15 روپے 5.5 لچھ تر تیم پت پیو اش پر ہز اخ تیم 5.5 لچھ کرت تی پیو اش پت پر پت کور اس چیئرمین صاحبن اور وائس چیئرمین صاحب چھ پریزیڈنٹ بشیر صاحب ہمو کور اخ لاہ عمل اخ پنی جائے دوبک نہ اش کرو کم اش انو وہ پن ذاتس پہ دم پونس پت اس پہ اس کیبل یہ اس 65,000 روپے نس پہ اس قریب قریب یم اس پن پونس انو برادری نے چون کہ اس پنچایت فنڈن ہز کا من پتہ اس ایم آئی اس اس بالکل پت کور پچھس ایم جوان نو شکر گزار کہ یمو کر اس شان بہ شان کھڑا پانے لاج پائپ پانے اونک پانے لگ اس پھلنچ پانے یہ کیبل پانے کور بالکل چھ اس شکر گزار اللہ تبارک و تعالی بوجن من تھو نی پن عمل پن بارگاہ میں قبول اللہ تعالی کی تیزی متے سے پانے لا یغیر اللہ بقومی حتا یغیر اللہ ما فی انفسکم اللہ تعالی سن ارشاد کہ بس تم قوم حالات تو تائیں بدلاوا کی یہ تائیں قوم پن تقدیر پانے بدلائی مرزا غالب شاعر اخونمت ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے بہت نکلے میرے ارما مگر پھر بھی کم نکلے آنریبل چیئرمین صاحب اور ٹھیکدار صاحب بجلی ہند انسپیکٹر صاحب سون بشیر احمد وار صاحب اور خاص کر میڈیا شکر گزار کہ یم وات اس یتت سون یہ آواز تم آو وات اعلیٰ حکومت حکمرانن تائیں گزارش چھ پتمو کنوہ شیتھ اکستھ مز یور آمز پائپ لائن کنوہ شیتھ اکستھ مز اس گوڈی پھر وچمت آب کنوہ شیتھ اکستھ پیٹھ زاس زتوس تان چھ زہ پی ایچ ای ڈپارٹمنٹ کھہ آب خطر نصیب گومت کی چونکہ پنچایت آئی وجود مز پنچایت مز تل اس 14 تہ ایف سی مز روپیہ 5.5 لچھ تم کر اس وقف اور تم پتہ تر اس تم محکم پی ایچ ایس تمو کڑ اس ٹینڈر اور ونکس یت کاروانس مز روان دوان نمبر اخ نمبر ز یہ کہ اس تہن تہ شکر گزار یمو اس تعاون دیت یت سکیم اور تہ پکنو سی سکیم چونکہ یم بستی ہند زبردست شکر گزار نمو کور کاپریٹ خاص کر بشیر صاحب وار صاحب خاص کر سون چیئرمین اس جامعہ مسجد کمیٹی ہند چیئرمین آنریبل چیئرمین اللہ تعالیٰ تمس وارکار ایم کور زبردست کاپریٹ اس اور بیس پنچایت کس سرپنچ سن تہ شکر گزار اور بی ڈی سی سن شکر گزار ڈی ڈی سی سن شکر گزار خاص کر محمد عرفان پنڈت پوری صاحب اس ڈی سی تان ست آو آنریبل ڈی سی صاحب ست اور اللہ تعالیٰ تین ڈی سی صاحب تہ وار یم سن یہ دیر ہنا مانگ پور کر چونکہ اس گو یت فالٹ مز سی ایس سی کل طرح کی ایک دیری نہ مانگ پور کی گئی کیا کہنا چاہو گے اس حوالے سے السلام علیکم ڈاکٹر صاحب اور ساگر صاحب تہن واریہ شکریہ کہ تہ کو پن قیمتی وقت او اس یت تہ کرو حوصلہ افزائی اصل کہ پتمو 30 وریو پٹھ یس زن سون یہ حلقہ کلتورا یہ رود ہمیشہ چن آب چن نش ترسا سی دیرینہ مانگ ہمیشہ محکمن تور واریہ پھر تھوڑا نلکہ لاجک پائپ آنک مگر پائپے آس لاجک آب آن ونیک تان کی پتم لگ بھگ ترے وری چور وری برو کور اس یت گامس من سا عوامی اخ عوامی دربار یت مز اس ڈی سی کپوارہ اون یت مز یم زن محکمے پی ایچ ای کی افسران تو بی باقی محکمک افسران اش یت گو سا عوامی دربار اس کور تات مز گوڈش لٹ یہ ڈیمانڈ کہ اس چن آبچ پرابلم کیاز لوک ہسا چھ پتمو وریو پٹھ یت ترسا آب خاطر تریش خاطر اور اس دیت اخ
پلانہ اکھ ڈی سی صوبس اسہ دوپس اگر گلری پیٹھ اکھ کان لائن اکھ یہ الگ اسہ اسہ چلے یہ پریشانی گژھے دور اور چونکہ ڈی سی صوبن کور موقسی پیٹھ یس زن متعلقہ محکم اس پی ایچ ای جل شکتی تمن کور تم اکھ آرڈر دوپنک دون رتن مز دیو سی تج نمن اکھ الگ پائپ لائن یس زن کلتورس اس یہ دیری نامانگ یہ زن چن آب پریشانی یہ گژھ دور اور محکمن تہ کور تقریباً ترین رتن اندر سہ لائن کر کمپلیٹ مگر یل زن تک کنیکشن دنک وقت آو کنیکشن اس دون آب کس اس امیدوار تم سات مگر کی وجہ گو تر کہ تمو ہک سہ کنیکشن جوڑ دت کی یم سیت ہمیشہ اس پریشان روز آب دان وچ اس یوس یس زن پنچایت فنڈ اس اس فنڈ آسا پن پنچایت تم مز تل اس کی پونس تم تر اس محکمہ یت پی ایچ ایس جل شکتی اس ایز اے میکنیکل ڈپارٹمنٹ تمو کور اس یہ پمپ یت انسٹال اور بی ڈی او ان تر تمس پونس پنچایت فنڈ مز اور تمو کور یت نصب چونکہ یل تمو نصب کور ات مز پی کی چیز اس پر یت مز اس بجلی ہز کیبل اس یت مز اس باقی اس نلکن ہز فلش سسٹم اس تم پی اس بازر ان یت کی جوان درائی یت یم زن بڑ کام کرن ول چ تمو کر کام تمو کر فنڈ لوکن جمع عوامن جو تاون اور اس پی چن مز تی اڑ پونس پانس پانس ساس شس شس ساس کر اس جمع اور اس ون سامان یت پمپس خاطر اور اس نیو یہ پمپ نصب کر وچ زان ڈی سی کپوارہ اس جہانگیر صاحب ونان تس شکر گزار تم وز یہ تمس نش گئی تم کر کاپریٹ اور تم بوز سون مسلہ اور تم پت کر تم سی کام تم وز تل زن یہ آب مسلہ اس تم دس گوڈچ پریفرنس ات آبس اور یل اس یو تہ پرابلم گئی یل اس یو تہ پرابلم گئی یت بجلی ہز یا کنیکشن پرابلم گئی اس گئی ڈی سی صوبس تمس وون اس پن داد رسی اس دوپ تمس آز بہ ژور وری کرو تہ اس مدد مگر اس گو سکیمی گئی فیل اور تم کور تمی سات اس زن ایگزن پی ڈی پی یک ڈی تمس کورن فون دوپن بالکل دیو سا تھی نمن کنیکشن البتہ اس وات زور دہ وات اس ات ست پکا وچ یت کی سی ایس سی اشکاس یوان یم زن پنی دال گرماوان چھ اس چھ پول لاگان تم چھ فوٹو تلان اس چھ پمپ لاگان اس تار لاگان تم چھ میڈیاس تراوان تاکہ لوکن مز یہ باور کران کہ اس ہسا چھ عوامی کام کران مگر یل اس وچھان چھ تہنز سہ کام گراؤنڈ لیولہ پیٹھ تیل چھ زیرو لہذا چھس بہ ڈی سی صوب کپوار سن خالد جہانگیر صوبن یس زن چیئرمین ڈی ڈی سی کونسلر پنڈت پوری صوب یس زن ایگز زن پی ڈی پی جناب مقبول صوب ایگز زن یس زن میکنیکل ڈپارٹمنٹ اور بجلی ڈپارٹمنٹ کے تمام اہلکارن ہند بہت شکر گزار کہ ہمو دیت اس تعاون یت مز اور اس گئی یت پنس مقصد مز کامیاب بی چھس یت عوام تہ شکر گزار ہمو عوامو چند پونس کڑ اور پونس کر جمع اور اس دیت تعاون اس کورک سپورٹ اور انشاء اللہ اس گئی یت مز کامیاب اور امید چھ اس انشاء اللہ دوی دوی وات پرت کن گرس پرت کن نلکس گر گر واتو اس آب یہ امید شکریہ